أزي دمتهم دمت سلف النهدا إرترا دمت سلف النهدا إرترا بحاليوت كفل زينا سلف النهدا إرترا ناتدالوه سومناوي مالت وتر حموس أب مربب حبريتا إيرين نهدا.com زغر مدبيو أزي دمتهم دمت سلف النهدا إرترا سلام أبستفلا كورنعت عالم كينكم بمربب حبريتا إنترنت راديو دمسي سلفي نهدا إرترا أم كتال تركبو كبرات سمعتنا كمي تقنيو نلومي زهلونا حفشاو مدبات كنا لليكم فلما سمونا فتص أمتات كنا أقبلكم هنا أسعيبنا دما 25 عمت جرحو مغنيات زي بلو مختن فرق البول معتن أبتحت زبل أرست تلالو حتتان كمون أملغت إمنة إيسياسن جوز مريتن لو مخي انتاي تبلو تدالو سفيح ملغتي بتوسقون حاسوت كامر حاجر مسمع ناي فخصتيو أبتحت زبل أرستي تدالو حتتا كلو نايو سنم كتال داغماي سلامتنا يبصحكم كبرات سمعتنا نزعلت زتدالو زينا انهم إيجاد كوموشان فاونديشن ISSP أبتحت زبل بروغرام أبزرق حوات أبصاب دبلوماسيات إترام أبزي حقاوي نقدق سبات توافيرهم كمزلو حبيروم إيجاد كومون أب نيروبي زمدبرو شان فاونديشن سباه المحبر نتي أبزو بقرنا أفريقيا سعر زلو نقدق سبات هومان ترافيكين بزملكات سكوريتي سيكتور بروغرام أبتحت زبل بروغرام أبزرق حوات أبصاب دبلوماسيات فلوتات إيجاتاتن إرترام أبزي حقاوي نقدق سبات توافيرهم كمزلو حبير اللهم اتي بتقلب منغستات إثيوبيان سودان استقبرم 39 قطعات زلوه ب19 لكاتيد أب عديس أبا زمدبرم دبلوماسيات سزرق مصنعتي اتي بسهارا ناب ليبيام كابو قدسيلو معكلاي بحري أقواريسكام ناب أوروبا زقبر بإرتراويان استعبللهم بمتحبار الصومالياويان إثيوبياويان سودانيان زقبر مخانو متكاس كابوشت إرترا بزيناي إيميغريشن قطعتاتن زفانوهم ناي منغستي مسالتي كله كلهم أب وصاي دما أب أغلغلت دبلوماسيات إرترا زمركوسو مستسرعات أبو ركب زلهم فلطاتو القصابات كم زلو يرد بتمصنعت مسرس تقصو أب زي حقاوي مسغار دق سبات زواسو إرتراويان حاده جون هابتو ويدمام أوباما تباهيدو زفلت خون كلهم كال هابتوم مرحاي زبحال بغلتشن عسرتن أب أمريكا تخصيصوم بتزي حقاوي سبات ناي مسغار تكبار جبانو زعمنيوم اتخال زي حقاوي مسغار دمام إفرام مسغنا زبحال كوينوم أب عدد آليان تأثيرو كم زركب تصبصابي تاكس إفرام مسغنا سبا سلطان سرعات إسياس ناب أوروبا أب زغبرو عدد كم عجابي بقصالي زرعو كوينوم حلاف بوليتيكاوي قدايا تقدفن أما خاري بريزيدنت يمانا جبراب بخلتشن عسر تخلتن أب شودن استوكولم أب زغبرو مبصح مسؤول تسائلو خمزلو أب تصبصاب بسؤلو قريبو خمزلو تحبريتا يملكت اتوم بزي حقاوي مربب بسهاران مأكلاي بحرن سجري إتراويان بزوجهن عمزن كم زوردم بتميتن تمن حدقا بحرن كم زحلقون بزحات كواتهم كام اتوم مسجاجرتي نابتوم أب ليبيا أب مدربدا سهارا زركبو إسلاميك ستيت أحليفهم دحر محابهم كم زتوحيون كم زرشونن يفلات تمصنعتي كاب سنك ساب مسكرم تشعسة حمشة استخيار خون كلهم كاب منغستات إيطاليان إنجليزن نقود مدقاف تغير لمتحبار مس منغست إثيوبيان سودانن استخيار مخانو تحبري تايتاكس برهان امباي استبالي إرتراوي بملكاوي سرعات إسيات تتاليلهم كاب جوبا إرترا آتو دحر مأسارو تشعات عوارح دهايو أطفيو خمزلو من جتات حبيرام برهان امباي استبالي كاب إرترا تسديدو أب جوبا أب سرحات هنسات سرح نبريم نايتيس عتقرا لايز نبر إرتراوي بملكاوي سرعات إسياس تتاليلهم كاب جوبا ناب إرترا آتيو دحر مأسارو تشعات عوارح دهايو أطفيو خمزلو تفليت اللهم بسرعات من قملاخي إسياسا فوقي بمتلالن شحطان ناب إرترا خمزة آتو نزقبرهم حيال إرتراويان أبيت مأسرتي موقعي حساقيو خمزلو يفلات حانتي خابعاتهم قديات ناي كمزة عمسل أكوي تكبار ملكاوي سرعات إسياس كوين هزلام وزعتي إرتراوي تتادقا كترئي إلام كاب أمريكا أسمرا مساعتوت
ንሓያሎ ዓመታት ተኣሲራ ዘላ በዓልቲ ቤቱ ንተጋዳላይ ጴጥሮስ ሰሎሞን ኣስቴር ዮሃንስ እያ ኣባላት ባይቶ ጸጥታ ኣብ ጉዳይ እገዳ ኤርትራ ዝተፈላለየ መርገጺ ይሕዛ ኣለዋ ተቆጻጻሪ ጉጅለ ሕብራት ሃገራት መንግስቲ ኤርትራ ንኣልሸባብ ይሕግዝ ከም ዘሎ ዘረጋግጽ መርትዖ ከም ዘይረኸበ ኣብ ቦምበር ኮሚቴ እገዳ ባይቶ ጸጥታ ራፋኤል ዳሪዮ ራሚዝ ካሪኖ ሓቢሩ ንሱ ነዚ ዝሓበረ ኮሚቴ እገዳ ሶማልን ኤርትራን ካብ ተቆጻጻሪት ጉጅለ ንዝቐረበ ተወሳኺ መጽናዕታት ብዝምልከት ብ18 ለካቲት 2016 ናብ ባይቶ ጸጥታ ኣብ ዘቕረቦ ጸብጻብ እዩ ይኹን እምበር ኤርትራ ንዝተፈላለዩ ኢትዮጵያውያንን ተቃወምቲ ጉጅለታት ትድግፍ ምህላዋን ብዛዕባ እቲ ምስ ጅቡቲ ዘጋጠመ ፍጻመ ከዓ ምስ ተቆጻጻሪ ጉጅለ ሕብራት ሃገራት ብምትሕባር ሓንጊዳ ምህላዋን እቲ ኣቦ እምበር ገሊጹ ኤርትራ ኣብ ጉዳይ የመን ትሳተፍ እንተላውን ንውሳነ ነቲ ባይቶ ጸጥታ ዝሓለፈ ውሳነ 19/7 ዝጻረር ምዃኑ ኣመልኪቱ ዋና ጸሓፊ ሕብራት ሃገራት 8 ክኢላታት ዘለዋ ተቆጻጻሪ ጉጅለን ሓድሽ ተበጊሳ ከም ዘላውን ኣብቲ ፍሉይ ኣኼባ ገሊጹሎም እቲ ብዛዕባ እገዳ ሶማልያን ኤርትራን ኣተኪሩ ተኻየደ ኣኼባ ባይቶ ጸጥታ መንግስቲ ኤርትራ ንተቆጻጻሪ ጉጅለ ሕብራት ሃገራት ናብ ኤርትራ ከይኣቱ ን3 ዓመታት ከልኪልዋ ምህላው ምትሕሳብ እቲ መንግስቲ ምትሕባር ከርኢ ደጊሙ ጸዊዑ ኣሎ 5 ተቃወምቲ ካብ ኩሉ ዞባታት ዓለም ዝተወከላ ከዓ 10 ዘይቃወምቲ ኣባላት ዘለዋ ባይቶ ጸጥታ ሕብራት ሃገራት ኣብ ጉዳይ እገዳ ኤርትራ ዝተፈላለየ መርገጺ ሒዙ ምህላው ካብ ዘተ ምርዳእ ይከኣል ወኪል ኣሜሪካ መንግስቲ ኤርትራ እገዳ ክለዓለሉ ክጽውዕ እንከሎም በንጻሩ ከዓ ምስ ተቆጻጻሪ ጉጅለ ብምትሕባር የኣቢ ያሎ ድሕሪ ምባል ብወገን ኤርትራ ዝተቐየረ ነገር ከም ዘየለ ደምዲሙሎ ወኪል ብሪጣንያ ድማ ሓድሽ ዕማም ሒዛ ተበጊሳ ምስ ዘላ ተቆጻጻሪ ጉጅለ ለውጢ ክህሉን መንግስቲ ኤርትራ ከዓ ምትሕባር ከርእን ዘለዎ ተስፋ ገሊጹሎ ፈረንሳ ከዓ ብወገና መንግስቲ ኤርትራ ንኣልሸባብ ይሕግዝ ከም ዘሎ ዘረጋግጽ መርትዖ ዘይምህላው ጽቡቕ እኳ እንተኾነ ኣብ ልዕሊ እቲ መንግስቲ ዝተነብረ እገዳ ንኽለዓል ግና ኩሉ ዘድሊ ከም ዘይተማለየ ኣመልኪቱ ብፍላይ ድማ ብኤርትራ ተታሒዞም ዘለዉ ምሩኻት ኩናት ጅቡቲ ተጠቒሱሎም ሩስያ ከዓ ኣብ ልዕሊ መንግስቲ ኤርትራ ዝግበር ዘሎ ጸቕጢ ፍረ ኣልቦ ኮይኑ ከም ዘሎ ጥራእያ ኣተሓሳሲባ ዘላ ቻይና ብወገና መንግስቲ ኤርትራ ሓደ ካብቲ ጠንቅታት እገዳ ዝኾነ ጉዳይ ኣልሸባብ መርትዖ ካብ ዘይተረኽበሉ ኣብ ልዕሊ እቲ መንግስቲ ዝተነብረ እገዳ ተዛማዲ ለውጥታት ክግበር ኣለዉ ክትብል ብመንገዲ ወኪላ ገሊጻ ኣላ ኣብቲ ኣኼባ ተሳተፉ ወኪል ሴኔጋል ከዓ ብዛዕባ እቲ ኤርትራ ምስ ሰራዊት ልፍንቲ ሃገራት ዓረብ ዝስለፍ ወታደራት ናብ የመን ልኢኻ ዝብል ጉዳይ ተቆጻጻሪ ጉጅለ ተወሳኺ ሓበሬታ ክእክብ ጠሊቡሎ ኣብ ወንበር ኮሚቴ እገዳ ራፋኤል ዳሪዮ ራሚዝ ካሪኖም ናብ ኤርትራ ዑደት ከካይድ ካብ ፕሬዚደንት ውልቀ መላኺ ኢሳያስ ኣፈወርቂ ናይ ዕድመ ቀሪብሉ ከም ዘሎ ብምርጋጽ መንግስቲ ኤርትራ ንኣልሸባብ ይድግፍ ከም ዘሎም መርትዖ ካብ ዘይተረኽበን ምስ ጅቡቲ ዘለዎ ኩነታት ከዓ ብመንጎኝነት ቀጠር ተታሒዙ ስለ ዘሎም ኣብ ልዕሊኡ ዝነተነብረ እገዳ ዳግመ ግምት ክግበረሉ ኣለዎ ኢሉሎም መንግስቲ ኤርትራ ካብ 2009 ከምኡ ድማ ካብ 2011 ናትሒዙ ንኽልተ እዋናት ብባይቶ ጸጥታ ሕብራት ሃገራት ዝተነብረሉ እገዳ ንኽለዓል ጽዑቕ ዲፕሎማስያዊ ዘመተ ኣብ ምክያድን ንሓያሎ ሰበ ስልጣን ሕብራት ሃገራትን ካልኦት ኣህጉራውያን ውድባትን ከዓ ናብ ኤርትራ ዑደት ከካይዱ ኣብ ምዕዳም ተጸሚዱ ይርከብ ኣሎ ሓደ ሰበ ስልጣናት ዲፕሎማስያኛታት መንግስቲ ኤርትራ ኣብ ዘይሕጋዊ ምስጋር ስደተኛታት ኢድ ከም ዘለዎም ተገሊጾም ሓደ ሰበ ስልጣናት ዲፕሎማስያኛታት መንግስቲ ኤርትራ ኣብ ዘይሕጋዊ ምስጋር ደቂ ሰባት ይነጥፉ ምህላዎም ብኢጋድ ሰሃን ዝተባህለ ትካል ኣብ ዝተወደበ መጽናዕቲ ጽሑፍ ኣፍሊጡሎም እቲ ካብ ስደተኛታትን ካልኦት ዝተፈላለዩ ወገናትን ብዝተኣከበ ሓበሬታ ዝቐረበ መጽናዕታዊ ጽሑፍ ኣብ ገለ እዋን ስደተኛታት ኣብ ውሽጢ ዓድን ወፃእን ምዝርከቡ ኣስገርትን ደላሎን ብመንገዲ ኢንተርኔት ብዝገብሮ ርክባት ናብ ስደት ክጓሩቱ እንከለዉ ኣብ ካልእ እዋናት ከዓ ብቐጥታ ብሓላፍቲ መንግስቲ ኤርትራ ብመኪና ተጻዒኖም ካብ ሃገር ዝወጽሉ እዋናት ከም ዘሎ የረድእ ኣብ ካልእ እዋናት እውን ፓስፖርት ናይ ኤርትራ ብምሻጥ ስደተኛታት ናይ ምስጋር መስርሕ ከም ዝካየድ እቲ መጽናዕቲ ይጠቅስ ኣዘዝቲ ሰራዊት ኣባላት ሃገራዊ ድሕነትን ጸጥታን ካልኦት ኣብ ዝተፈላለየ ጸፍሕታት ዝተዋፈሩን ሰበስልጣን መንግስቲ ኤርትራ ኣብ ዘይሕጋዊ ምስጋር ስደተኛታት ተዋፊሮም ብምህላዎም ህዝቢ ኤርትራ ብሰፊሕ ዝዛረበሉ ጉዳይ ምዃኑ ይፍለጥ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ብስግረዶብ ዝተታሕዙ ኤርትራውያን ነቶም ዝሓዝዎም ኣዘዝቲ ምክትታል ዶባትን ካልኦት ሓይልታትን ብኡ ንብኡ ክሳብ $1,000 ጉቦ ብምኽፋል ዝወፁ ከም ዘለው ተሓቢሩሎም
ሓደ ካብቶም ኣብ ዝሓለፈ ወርሒ ጥሪ ምስ ካልኣዩ ናብ ሱዳን ክሰግር ተታሕዘ ተማሃራይ ማይ ነፍዒ ንረዲእ ሬና ኣብ ዝሃበ ሓበሬታ ናብ ቤት ማእሰርቲ ቅድሚ ምብፅሖም ነቲ ዝሓዞም ናይ ቀረባ ኣዛዝ ሰራዊት ኣብ ኢዶም ዝነበረ ብድምር $1,600 ጉቦ ድሕሪ ምሃቦም እቲ ኣዛዚ ነቲ ዘስግሮም ዝነበረ ሰብ ናብ ቦታኦም ክመልሶ ብመጠንቃቕ ኣብ ከባቢ ተሰነይ ከም ዘፋንዎም ገሊጹሎም እንተኾነ ድሕሪ ዝተወሰነ ሰሙናት እውን እቲ መንእሰይ ተመሳሳሊ ናይ ስግሮዶ ፈተነ ብምክያድ ሱዳን ከም ዝኣተወ ይጠቅስ ሚኒስትሪ ወፃኢ ጉዳያት ጅቡቲ ኣብ ሰሜናዊ ክፋልታ ሃገር ብዝተፈጸመ መጥቃዕቲ ንመንግስቲ ኤርትራ ይኸስስ መንነቶም ዘይተፈልጡ ዕጡቃት ኣብ ሰሜናዊ ጅቡቲ ኣብ ዝርከብ መነበር ፖሊስ መጥቃዕቲ ከም ዝፈጸሙ ንመግለጺ ሚኒስትሪ ውሽጣዊ ጉዳያት ሃገር ብምጥቃስ ኣገልግሎት ዜና ቻይና ዥንዋ ሓቢሩሎም ኣብቲ ቅድሚ 2 ቀነም ቀዳም 6 ለካቲት ከም ዝተኻየደ ዝግለጽ ዘሎ መጥቃዕቲ ክልተ ኣባላት ፖሊስ ጅቡቲ ከም ዝተቐትሉ መግለጺ ናይቲ ሚኒስትር ይጠቅስ እቲ ሚኒስትሪ ኣብ መግለጺኡ ሓደ ካብቶም ነቲ መጥቃዕቲ ዝፈጸሙ ሰባት ተለልዩ ከም ዘሎ ብምሕባር ብመንግስቲ ኤርትራ ካብ ዝድገፉ ዕጡቃት ጅቡቲ ክኾኑ ከም ዝኽእሉ ይኸስስ እንተኾነ እዚ ብሚኒስትሪ ውሽጣዊ ጉዳያት ጅቡቲ ቀሪቡ ዘሎ ክሲ ብነፃ ኣካላት ክረጋገጽ ከም ዘይከኣለን ኤርትራን ጅቡትን ድሕርቲ ኣብ 2008 ዘካየዶ ግጭት ብመንጎኝነት ቀጠር መስርሕ ዕርቂ ተጀሚሩ እኳ እንተነበረ ክሳብ እዚ እዋን እዚ ዝኾነ ፍረ ክረክብ ከም ዘይከኣለን እቲ ብመንጎኝነት ቀጠር ዝተጀመረ መስርሕ ዕርቂ ክዕወት ከም ዘይከኣለን ምክንያቱ ድማ መንግስቲ ኤርትራ ሓለዋት ምሩኻት ጅቡቲ ምሕባር ስለ ዘሓንገደ ምዃኑ መንግስቲ ጅቡቲ ይጠቅስ ፕሬዝደንት ጅቡቲ እስማዒል ዑመር ጊለ እውን መንግስቲ ኤርትራ እቲ ኣውራ ዘራጊ ሰላም ዞባ እዩ ክብል ብተደጋጋሚ እዋን ይወቅስ መንግስቲ ኤርትራ ግን ብዛዕባ እዚ ብጅቡቲ ዝቐርብ ዘሎ ተደጋጋሚ ክስን ወቐሳን ይኹን ምዕባለታት መስርሕ ዕርቂ ቀጠር ዝኾነ ሓበሬታ ካብ ምሃብ ተቆጢቡሎም ክልተ ኤርትራውያን ደቂ ኣንስትዮ ካብ ዳዕሽ ከም ዘምለጣ ተሓቢሮም ኣረሜናዊ ጉጅለ ዳዕሽ ኣብ ሊብያ ሒዝወን ፀንሐ ክልተ ኤርትራውያን ደቂ ኣንስትዮ ከም ዘምለጣን ሓንቲ ካብኣተን ኣብ ዝሓለፈ ሰሙን ካብ ዳዕሽ ዘምለጣ ክልተ ኤርትራውያን ደቂ ኣንስትዮ ምስ ረዲእ ሬና ኣብ ዘካየዶ ቃለ መጠይቕ እቲ ኣረሜናዊ ጉጅለ ሃይማኖተን ክቕይራ ኣብ ርእሲ ምግዳድ ብዙሕ ግፍዕታት ከም ዘውረደለን ብዝርዝር ገሊፀን ኣለዋ እቲ ኣረሜናዊ ጉጅለ ዳዕሽ 3 ቆልዑ ዝርከብዎም 69 ኤርትራውያን ኣብ ወርሒ 8 ከም ዝሓዞም ዝሓበረታ መንእሰይ ነተን ደቂ ኣንስትዮ ሃይማኖተን ብምቕያር ሓለፍቲ ናይቲ ጉጅለ ክኽድማ ከም ዝመደበ እቶም ደቂ ተባዕትዮ ግና ናብ ዘይተፈልጠ ቦታ ከም ዝተወስዱ ገሊፀን 3 ካብኣተን ኣብቲ እዋን እቲ ዝተታሕዛ ደቂ ኣንስትዮ ኣቐዲመን ድሕሪ ምህዳመን ምስ ረዲእ ሬና ቃለ መጠይቕ ምክያደን ኣይርስዐን እዘን ኣብ ሰሙን እዚ ክሃድማ ዝኸኣላ ክልተ ደቂ ኣንስትዮ ከዓ ካብ ሱዳን ዝብገሱ ኤርትራውያን ስደተኛታት ናብ ሊብያ ቅድሚ ምጋሶም ደጊሞም ክሓስቡን ጥንቃቐታት ክገብሩ ለበዋ ኣሕሊፈን ኣለዋ 4 ኣባላት ፓርላማ ስዊዘርላንድ ኣብ ኤርትራ ዑደት ድሕሪ ምክያዶም ዘቕርቦ ዘለዉ ጸብጻባት ይንቀፉ ከም ዘለዉ ተገሊጹ 4 ኣባላት ፓርላማ ስዊዘርላንድ ኣብ ኤርትራ ዑደት ድሕሪ ምክያዶም ዘቕርቦ ዘለዉ ጸብጻባት ብትሪ ይንቀፉን ተቃውሞ ከዓ ይገጥሞ ምህላው ዝተፈላለዩ ምንጭታት ካብቲ ሃገር የመልክቱ እቶም ዝሓለፈ ሰሙን በብውልቆ ናብ ኤርትራ ምብፃሕ ዝፈጸሙ ኣባላት የመናውያን ሰልፍታት ዝኾኑ 4 ፖለቲከኛታት ኣብ ዝህብዎ ዘለዉ ተመሳሳሊ ጸብጻብ ብዛዕባ ኤርትራ ብማዕከናት ዜና ዝህብዎ ዘለዉ ሓበሬታ ምስቲ ብኣካል ዝተዓዘብዎ ዘይመሳሰል ምዃኑ እዮም ዝጠቕሱ ንሳቶም ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ኤርትራ ኣብ ፀንሑ እዋን ዝኾነ ምግሃዝ ሰብኣዊ መሰላት ከም ዘይተዓዘቡን ህዝቢ እቲ ሃገር ንቡር ስርሑ ብዘይ ዝኾነ ፀገም ከም ዘሰላስል ኣብ ጸብጻቦም ኣስፊሮም ኣለዉ ብዘይካዚ እውን መንግስቲ ኤርትራ ካብ 2016 ኣትሒዙ ናይ ደመወዝ ወሰኽ ገይሩ ከም ዘሎን መናእሰያት ኣብ ዓዶም ሰሪሖም እኹል እቶት ክረኽቡ ከም ዝኽእሉን ከረድኡ ፈቲኖም ኣለዉ ሓደ ካብቶም ናብ ኤርትራ ናይ 6 መዓልትታት ምብፃሕ ዝፈጸሙ ፖለቲከኛታት ክሎድ ቤሌጅ ኣብ ዘዳለዉ 22 ገጻት ዘለዎ ጸብጻብ ኤርትራ ምስ ሰሜን ኮርያ ከም ዘይትመሳሰልን ብምጥቃስ በዚ ሓድሽ ወሰኽ ደመወዝ ከዓ ተራ መኮንናት ኣባላት ሰራዊት 2900 ናቕፋም መምሃራን 3500 ናቕፋም ናይ ዩኒቨርሲቲ መምሃራን 4000 ናቕፋም መራሕቲ ዓበይቲ መኻይን ዕደና ቢሻን ከዓ ክሳብ 6000 ናቕፋ ይኽፈሉ ምህላዎም ይገልጽ እዞም ብዕድመ ስርዓት ውልቀ መላኺ ኢሳያስ አፈወርቂ ዝተገብረሎም ኣብ ስዊዘርላንድ ናይ ኤርትራ ምብፃሕ ዝፈጸሙ 4 ፖለቲከኛታት ስዊዘርላንድ ዕላማ ዑደቶም ኣብ ኤርትራ ዝኾነ ፖለቲካዊ ይኹን ቁጠባዊ ፀገም ከም ዘየለ ብምርጋዝ ኤርትራውያን ስደተኛታት
ናብ ዓዶም ዝምለሱሉ መንገዲ ንምንዳእ እዩ ንሳቶም ኣብቲ ናይ ኤርትራ ዑደት ምስ ኣማኻሪ ፕሬዝደንት ኣቶ የማነ ገብረኣብ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ኣቶ ዑስማን ሳልሕ ሚኒስትር ዜና ኣቶ የማነ ገብረ መስቀል ሚኒስትሪ ጥዕና ወይዘሮ ኣሚና ኑር ሁሴን ኣምባሳደራት ናይ ዝተፈላለዩ ሃገራት ኤውሮጳ ሓለፍቲ ኣህጉራውያንን ውድባትን ትካላትን ከም ተዘራረቡ ኣብ ጸብጻባቶም ይጠቕሱ እዚ በብውልቆም ዝወሰድዎ ተበግሶ ከዓ ንብዙሕ ጉዳያት ዝጎሰየን ናይ መንግስቲ ኤርትራ ወገን ጥራይ ዝሽፍንን ብዝብል ክፍሊ ኢሚግሬሽን ስዊዘርላንድ ሚኒስትሪ ፍትሕን ካልኦትን ካብ ጸገማውያን ሰልፍታት ዝኾኑ ፖለቲከኛታትን ተሪር ነቐፌታ የጋጠሞም ኣሎ ብፁዕ ኣቡነ መቀሌዎስ ናብ መንግስትን ህዝብን ኤርትራ እዋናዊ መልእኽቲ ኣመሓላሊፎም ድሕሪ ሞት ኣቡነ ድስቀሬዎስ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተ ክርስቲያን ኤርትራ ሓድሽ ፓትርያርክ ኣብ ሙሻም ኣብ ከቢድ መዋጥር ኣትያትሉ ኣብ ዘላትሉ እዋን ናይ ኤርትራ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተ ክርስቲያን ዓቃብ መንበረ ብፁዕ ኣቡነ መርቀሬዎስ መንግስቲ ኤርትራ ንኣቡነ እንጦንዮስ ናብ ቦታኦም ክመልሶም ዝፅውዕ መልእኽቲ ኣመሓላሊፎም ኣቡነ መርቀሬዎስ ኣብቲ ናይ መንግስቲ ኤርትራ መራሕቲ ቤተ ክርስቲያን ጳጳሳት ካህናት ምእምናን ሙሉእ ህዝቢ ኤርትራ ዘመሓልፍዎ ናይ 45 ደቂቕ መልእኽቲ መንግስቲ ኤርትራ ኣብ ቤተ ክርስቲያን ተዋህዶ ኢዱ ካብ ምትእታው ክስሕብን ነታ ቤተ ክርስቲያን ነፃ ክገድፋ ብምፅዋዕ ጳጳሳት ኤርትራ ምሒሎም ዝተሰከምዎ ሓላፍነት ክሳብ ሞት መስዋዕቲ ክኸፍሉን መንፈሳዊ ኣቦኦም ኣቡነ እንጦንዮስ ክምለሱን ዳግማይ ከዓ ኣብ ጌጋ ከይወድቁን ኣዘኻኺሮም ኣለዉ ኣቡነ መቃርዮስ ብተወሳኺ መንግስቲ ኤርትራ ብመንገዲ ልኡኻቱ ኣቢሉ ንጉሩሃት ሰባት ብስም ስእሊ ቅድስቲ ስላሴን ጥንተ ኣቡሶን ካልእን ዝብል ምኽንያታት ንቤተ ክርስቲያን ይኸፋፍል ከም ዘሎ ብምትሕሳብ ሕጋዊ ፓትርያርክ ኣቡነ እንጦንዮስ ኣብ መንበሮም ተመሊሶም ክሳብ ብስንደት ዝውሰን ኣብ ዘለዎ ክጸንሕን ኣብ ዝኾነ ቦታ ከም መካታዕን መዘራረብን ከይለዓል ኣዚዞም ኣለዉ እዚ ኣብ ተዋህዶ ቤተ ክርስቲያን ተጀሚሩ ዘሎ ኢድ ምትእትታው ምክፋልን ናብ ኩለን እምነታት ዝልሕምን ጽባሕ ንጎ ካብታ ሃገር እምነትን ሃገራውነትን ሕያውነትን ፈጺሙ ባሕጊጉ ዘጥፍእ ስለ ዝኾነ ኩሉ ህዝቢ ኤርትራ ኣማነ ክርስትና ይኹን እስልምና ብሕብረት ዓገብ ክብልን ሓወራዊ ጻውዒት ገይሮም ኣለዉ ብሕርያ ውልቀ መላኺ ስርዓት ኢሳያስ አፈወርቂ መበራባዓይ ፓትርያርክ ዝተሸሙ ኣቡነ ድስቄርዮስ ኣብ ወርሒ ታሕሳስ 2015 ድሕሪ ምዕራፎም እቲ መንግስቲ ብመንገዲ ወኪላቱ ኣቢሉ ምስ ጳጳሳትን ኣባላት ሲኖዶስን ኣብ ሓበራዊ ምርዳእ ብምምጻሕ ሓድሽ ፓትርያርክ ንምሻም እዩ ዝፅዕር ዘሎ እንተኾነ 5 ጳጳሳት ቤተ ክርስቲያን ኣመሓዳሪ ኣቶ ይፍታሄ ዴሜጥሮስን ጸሓፊ ቀሺ ሃብቶምን ዝትክኡ ኣቶ ግርማይ ዘርኣይ ኣቶ ካሕሳይ ግርማይ ዝተባህለ ክልተ ላዕለዎት ወኪላት መንግስቲ ኣብ ተዋህዶ ቤተ ክርስቲያን ኤርትራ ብምውጋዝ ኣመሓደርትን ዋና ጸሓፍን ከም ኣውራ መሳርሒ ክጥቀመሎምን ንጸንሑ ኣባ ሉቃስ ከዓ መጠንቀቕታ መሃብን መርበሕ ሓበሬታ ተዋህዶ.org ኣብ መወዳእታ ወርሒ ታሕሳስ ምግላጹ ይዝከር ስርዓት ውልቀ መላኺ ኢሳያስ አፈወርቂ ካብ ሕግን ስርዓትን ታ ቤተ ክርስቲያን ወፃኢ ብዝኾነ ኣገባብ ንመበል ሳልሳይ ፓትርያርክ ኣቡነ እንጦንዮስ ኣብ 2007 ድሕሪ ምእላይ ምስ ሓደ ኣባላት ምምሕዳርን ሲኖዶስን ብምሽራኽ ንኣቡነ ድስቄሮስ መበራባዓይ ፓትርያርክ ክኾኑ ከም ዝሸሞም ኣይርሳዕን ይኹን እምበር ኣቡነ ድስቄርዮስ ኣብ ግብፂ ከተምያ እስክንድርያም ካብ እትርከብ ቤተ ክርስቲያን ኦርቶዶክስ ተዋህዶ ይኹን ካልኦት ኣሓት ቤተ ክርስቲያናት ዓለም ወግዓዊ ተቐባልነት ከይረኸቡ እዮም ካብዚ ዓለም ብሞት ተፈልዮም ኦርቶዶክስ ተዋህዶ ቤተ ክርስቲያን ኤርትራ ብሰንኪ እዚ ምትእትታው ናይ መንግስቲ ስርዓት ውልቀ መላኺ ኢሳያስ አፈወርቂ ከቢድ ዕንወት ወሪድዋ ኣብዚ እዋን እዚ ከዓ ኣብ ክልተ ተገሚዓ ከም ዘላ ይግለጽ ክብራት ሰማዕትና ዕለታዊ ዜና ዝመስል ነይሩ ምዝተረፉ መደባትና ሓቢርኩም ጽንሑ ንዋን ምሸት عسران حمشن عمد الرحو مخنيات زي بلو مختن فرق البو لمعتن مختن لمعتن كم امر فوقش زربا يكونن ازي خبيديو بمنصر كبدتو دما معاسي بحال من يبلو كميكه ابايتاي ترغم قالي كممزنتاتو يوم مختي انصار من انصار دحرتن دخنتن
أنصار بحرياو حدقاتات أنصار وشتاو بوليتيكاون ጸጥታውን ዘይምርግጋእ ወይስ أنصار قداماو ورار ببروه بچبطي بسند كግለጽ ይግባእ زي مغنياتاوي بزي بروح أقباب بحد مسنو طرح زورد زي كبت بروباغاندا زي كونه أبايتا بعين زرقه زدهسس هزبي زأمنلو زمسكرلو مخاته خوينو كركبالو لمعات بتمساسالي انت عينت أبينا عودي أبقت أرن حرشان أما انقرتات تحت قلصتات انديكاتاتن أما سفحفح هنساتن ناي كتما أبايتي أما محبراو أغرقلوتن مالت قرب ستماي مبراهتي طعنا تمرتي أب نقدن وفرن ويس أما معبال عقم سب باب خفلتاتو نسات إلكا إذن مقبار مس زوص بوليسن زورنا ناي تكبار ممرحن زتتحزي وطن زتسلع باجت زوصدو جيزي زقات أم عنقفات تحفص فريات أب هزبي بچبوت تمزقب مخصباتن بزرزر قرب يقبا بخمز أقباب مزقربن زقلتن هزبي منور يروو وي ناي ورار تنعتا أريوو كميكي مكيتو بقبو خردا يخيل انتاي نتفتات لمعات تخايدو ابت نتفتات لمعات بحنسابن بأكال زنبورن زلو تساتفون زرخبو ربحان زفتقرل أونتاو تسفان تجديدون مسيلو كحدرن زي كونه كابوشت أو عقباتن أمناتن زمانجوه مسكرناتو كهب يخيل كابزوت زقلات مختن لمعاتن جن مسرت زي بلو نهالكي هزباو ركبات تباهيلو زتهندس بادو بروباغاندا ونفعي كم مخان زحلفه فريه اللون حسوتن مكنجاو ملكن زي سلشون مع كانت زي ناصر عاتقدف بمغنيات مبل 25 عامت معالتنا صنت إيرترا زي حدش زتلمده جنكا أزيو زتقاننا دمص خقالحا جميرنا اللوام درستي زيمتي درفت الموسيقانياتن بتمساسالي مملاخ عملك زخون فريات كشينا وكقربو ممرح وريد لهم عم الشبشاب كم زركبو تحبير لهم سماويان حلفت نايتي انكو سباو سرعات مبل 25 عامت ناس انت إيرترا 25 عامت مختن لمعاتن بزبل تيما كخبر مخانو أبوشت إيرتران أبو تصاها هاجراتن زركبو محاورات سرعات كاب بحجي لعلم الدلاوات كقبرلو أبوشت إذا حلف 25 عامتات زتا قبر مختن زتا سلاسل مدبات لمعاتن أقوليه بزرعي كتسنبل زقل شبوت ممرحي أوريدهم نتقبارو يكتاتلو كم زلون بوقعي حبيرا مالهم زوري دزلو ممرحن يقبرالو زبهال زلو مش بشابن برقز حدش يكونن هزبي قبل السان هك دفاويان كم زعين الدمس خسمع بخور إذني يكونن بزعبا مختي أنصات صلاتن تتصاباتن بزعبا لمعات مرقاس وحسنة مقبن نفسها مخالن مس مجمر حدش عامت نعسران 5 عامت مملأتا فوقيس الرزينن بعالات حدا دحرت خالق ألا جيبو بزوم لعلك بالستقلصو مسارحتات مالت وشتاو نصانت زيبلو معكنات زيناون سنة باباتن أبيلو ناصر حلو زمص مدبيوم كابت حدا دحر حدا تلاقيبو زقبر بعالات قاليو إنو كلهم زيقاتاتن هزبتاتن إيرترا زملكات هقراو بعالات يوم قاليو خا مريحنا تقدف لكع كمتي أب كال عودتاس قبرو بإيدوانينو هقراو بعال زبل سم ألبيسو زخبرو كوينو بقتا مسود باو دحر بايتون كراخبو زدليو جيزيو بروباغاندا ومخصباتن إن عياري جزيف باجت سليعن أخل جيزين عقم سابن مديبون زي السلاسلو مخانيو زفلت يوم بحتيرو اتمخته زي مخنياتاوي اتلمعات كا بزحي بعالاتن بادو بروباغاندانيو مدلواتن ملأختن نايت بعالات كا ناب هزباون هاجراون زي كوني ناب هزباو جنبار مالت هكذا بحفشة بفلاي كا ناب توصاني مريحنتاو جوجلة زي زنبلة ميزان زلو يوم معلتنا تنت 24 جنبات ناي جوجلة هكذا زي كوني ناي هزبتات إيرتراز عبي هاجراو بعليو سلازخا بزك جبرت صنحيت حج دما زي شباشبول زولون ناي بروباغاندا مدرخو نخيخون بحق ناي كلهم زيغاتاتن هزبتاتن إيرترا هاجراو بعال كوين متان كصنبل بنصار ناي زمختن لمعاتن زبل هكدفاو ጭርሖ ክንዕጠቀሉ ለና هكدف صلاينا بعلو خنسو نزا خبرت علت مبل 25 عامت مختن لمعاتن بزبل أبايتا زي الحبر قبيو كدونا تبقيسو نزولو مدب ببوليتيكاو نقحات ناي مرارحة بقعات صفوف ودبان كنبر عنو كندالو ألنان يقبأن كابزي زي جميركا أبزي حلف 25 عامت أنصار سبعو كبرنان مريتاو لألاونتنان زنك أدن زوافران قدامو حيلي منيو
معسن بخمينك تمكيتو زأمن مرداتا أقربلنا زبل بدح حتو قربلو يقبع كم هزبنا هاجرن أبوش تزحلف 25 عمد كمي متسينا حجقه أو كمي يكونتات لنا بوليتيكا وميزاننا بدرجة زوبا أهجور كون عالم أو كمي يكونتات يركب اتترقاقيت زبها زول هاجرا ولمعات بمنصر بحزيقاتاتن هزبتاتن أبيلو بخمي كي قلت انكتر إيو واحد السدتن سعبيناتن مينيو تحتات يخي زبلو مسرتاوين حتوتات بمقرب مبل 25 عامت انبلنا صنت بناتنا مدب بناتنا ناي لوط انقال سنجرحو بناتنا مرحتن ابناتنا اداراشن كنبعلو صفوف مدلاوات كنقبر يقبا مبل 25 عامت معالتنا صنت زسجرنا مسجدل زخفلنا يم سماعتات نذكر اللعلات راي زيكونتس زبيتاو صلاينا سرعه هقدف كما يكوجد كمزلو تقراريبنا نزاتي يلان ابعوت زبصحنا مدبات نسأللان دربت الأخوة زلوا على تكوينها كتكبر زلوا سلامتاناي بروح كوين سلامتاناي بروح كوين بروح كوين سبات اسمرت مغلال ابي صقما اب كل صامح حماق تفدل هايلوما اي مسكناي تسمرت زي تعدلت عدي حليف اللي تبلت متي وازي قددي اتم سبات اسمرت مغلال ابي صقما اب كل صامح حماق تفدل هايلوما اي مسكناي تسمرت زي تعدلت عدي حليف اللي تبلت متي وازي قددي أصبرت حبيبتي تدمق ملكعة تبلل ويلمك وتوجيها أي فلان كي قيم تبغبغ كبدك وجعجع دعبر تمواد المدا يوا تاي قبر دنين كان بعمر أسمرت عيني دقا لمون دوت وينو خيشلا سبلي وشاق أزفلتو بحق اسمرت يزقل قد سيراتو يترفلو دق اسمرت كوسكوسا زعبيتهم قنا نساء الساقي قنا خاب الرقصنتهم عمنا جاجي لمو كنا عنقولة تاتا اسمرت لمو وندو عيني دا علم كفيلاتا ارتفشال كويناتا سبات اسمرت مغلال ابي صقما اب كند صامح حماق تفدل لايلوماي اي مسكناي تسمرت زي تعدلت عدي حليف اللي تبلت متي وازي قددي اسمرت حبيبتي رخبت مكرا معسكوني وحساب لبازي سمرلا ورطوسينا شخص نقصلاي كبدان حررس عللت بلالا
يوا تاي قبر دني كان بعمر أسمرت عيني دقا لمون دو تسويلو خانشلا حسبني وعمر بيتا زفلتو بحق دي حبيبتي زخلي قد سيراتو أدو محوات ولا ريت اتعان قاليت فقري بوين جفلت هدن عيني دقا كم عفواري واري أدو كل دونيرا أدو حبتا من دخان كم زلو مخي كوني عبيت وزبن مجي خان حليفو طعم قوان نخمس لا يكونين بالبيت شاقيد لا تراي من به تناي قدم مسلا نون دس مرته داقم اتياب سببا ابيت وخحس زبا عين زربا تايمو زعلم زيامو تايمو يقبر تاي كمو يقبر دني باين بعمر تايمو زعلم زيامو تايمو يقبر تاي كمو يقبر دني باين بعمر سبات ولاديت عن قالي تنسى فقري بوان جفلو تحلو كم عفواري واري حلفت سينات له زمن موائلا كدان لا تقاتلي علل التبلالا تايمو زعلم زيامو تايمو يقبر تاي كمو يقبر دني باين بعمر مسمرتي ولا انت ناي فقرين غيرك خزق سنلو كعبتك حاسلو واني متقالو يا حبكنا خالو حبيبتي ابزع علم زي كرفت قليلي تايمو زعلم زيامو تايمو يقبر تاي كمو يقبر دني باين بعمر أسمرتي ولا انت ناي فقرين غيرك خزق اسنلو كعبتك حاسلو معلت متقالو يا حبكنا خالو حبيبتي ابزع علم زي وقح ليتي الليل أملخت ابنة إيساسن جوز مريتن لومخي انتاي تبلوم كابن كولدو فلينا يتعنا تسقم زلوم جنكا بزحم أو قصر زياتو سبات كم زقاتمو رد يوم نزي كم تنقرتي ساحت زقات انبهرياو نايتعنا خستات نقول نقديف كاقن اتخال سباو فطر أبكد محقي تفترو معري تعدلتيو زلوم اتنود سب كاب انسسا زفوليو زعبين مسارتاون معك أنا مالت زحسب زستنتن تفطرو نابربحون مقيار زقلقلو أأمرو بزي زخونة أفلا لاي بمعري زتعدل يوم زبولس بهرياو تعدلتي وي هياب كما يتقامل لجن ننفسو كفسب زملكات يخون تفطرو حماقن صبوقن زفلي أأمرو كلقس انكالو أبلا لتسن نتحادي بحلفا
أبزحو وي أرقيدون أي هابن نتخلقها أقوانيو أو حيدو وي أسبيبي عدلن حدا حلنو قديفو بحلنا نايتخالق راح كمراح أي أززن كابز معرى بهرياو تعدل تتبقي سوزوات عالم أو حقون ودسب ولا بحبر قربتو أبقمتو أبدمتو أملكعو زنبرو الخبابي قانقون امنتون فللي انتهالو كم سبقاو فطور متأن كل معريوم أي بلالتسن بسبقاو النتو دما معرى مسالالو ويو زبل ودسب بابفت أطرقو معرى كنسو أبقلقات أمتات جن اتي بمعرى سوهبو أمرو حدا بلعل تخالق لعل الناتو كان صبارق اتخالق خا نفسه تحيتو بمرأي بناي تخالق أمرو هيواتو كمرح ريعيمو كخيد الرئيم اتي نفس متحات زولدو سبات هيواتو ممرح سينهم أب كم زبالو سبات كم لخير رأيوم بمسرتهم زملخوهم سبات زجبتوهم تمرتي نسبقوا كبرت أتحيتهم نقوز مريت قدامنا السريعهم مريتنا لولاونتنا كبلي سمعهم نفسهم بعلمهم حدرون كبابيهم زم حدرولو حقن سلطانن يبلومن أبتي هاجر ذات أوعى سبون سبقوا كبرت يبلومن حنساب نفسبات حيتهم نخالط دما أبليس أمر أي مسجمرو زتبهلو سماعتن زتأززو تكبرتن ترح يخونوم إذا خمس عينة تتحساسبا منبر زي كونس بدو كامو ماتيو كله خجبر زغل حيلنا هاللوكا حيل خان تقولو خان نخالو تحليف كامهاب سب كنسخا ناب تزاربي أقحاكم مغيار زغوط صاريوم أب إيرتراويانن أب مداي بوليتيكاو ديمقراسي بوغلو وغنا زقات أمزولو عنكفات دما مساسليوم كم سبات كم هزبي مسل كهلونا أو قداينا وصنت خنكون بزي شلب قلب بسلام كنبر حبيرنا انتخبابيرنا أبتعتي ناتنا نبلو حقي كنبر تقالي سنان زلا علينا هيوت واقا كفيلنا كنسنا كلنا قرتا قلابيتو كخون الناس تمننايون بتكبار زخونان ببينو قينو المات قبل علي امنات نقيسو وحدات قبل علي بزحات دايبهم سبقاو كبرت بعمز تفريدو تواريدو قال سبقاو كبرت كم زلو زنقعم لكع كم فتاري أول كسبات أمليخهم إساياس زبلو زقبرو كل حكيو كل فتحاوي أبزبل عموت امنت تحيلهم أب كند تزبهال حق دو حاسوت كم هزبي يتأمنا دو يقود أنا زمزازنو كاب إساياسن هكدفن جيجا يركبن إساياسن هكدفن بهزبهم زقدسو قبل علنا جزاءات حق زأمنو فتحاويان ديمقراسيوانيوم زبل امنت حيزوم إساسن هكدفن قبل على زيقاتاتن هزبتاتن إيرتراز فتصم وصب أو تحسات باربراو قفعي قبول جيروم هيوت ودسب كندزت أفايدفاء كبرت ني إساسن قوز مريتن إنا جرحو إنه 25 عمتات أقصيروم البوليتيك عالم بزحاتن وصعاتن أنصار وحدات عمت تسليفهم مسل كداليو سلام كداليو فتحي كناديو ديمقراسي كناديو انت عينت أقباب محدرة انت تخلنا يواصقنا يعبينا كبرتنا يحلولنا يحيش زبلو بوليتيكا وأنفات ويسن حساب مسرت جيرهم كبها هالو نأمنتهم كقالسو مسواتي كخفلو دا أنبر أبتر سلطان زحازو سبات كساقدو نسبقاوي كبرت عشي شيلهم قبل علي قوز مريت كملخو مرأيسي لمودا يكونن أب إيرترا أبوش تزع 25 عامت بقالو وحدات سبات بتكبار السرعي حق جن كم يوم نقول كسب إساس أفوركي زدقفو زي كونه زملخو بسنكت سرعتنا زبلوه جيجاتات بولكه بجملان انكهالكو دلاي سلام محبر سب عالم سباونا هقراون تدانا قاس النت انكرئي بوقعي انكو عموتو انكو اعتساقيو زبلو قبل على الرئيسة زد اللبو زقويلو فطرات زرائيلو عمتاتيوم لعلي بوليتيكا وشقونا ندليت ديمقراسيا ولوتي حيال بده كوينو زلو دا أنبر إذا تنقرت زخونة أملخو إسياسن قوز مريتن يوم زوم أملختو الكسبن قوز مريتن الرأيانان ممرحينان زبها البوليتيكاوي قوانقوا أي فلطون بعلم أبالات هكدفينا يبلنبر بحقاهم بوليتيكاوي ممزانتات هكدف كم ودب أبيلو انتا يقبرالو أي فلطون منقستنا يبلنبر
بحقاون بوليتيكاون ممزنتات منغستي بخمي قويمو ابي كلو انتي يقبرالو اي فلطون مرحينا يبلو دا انبر معاس مريص امو بيناي حقاوي مسرح مرداتا يبلومن هاجرنا يبلو دا انبر ترجم هاجرنا صنتن كيردو زدون قريهم لو مريتنا يجرحوا دا انبر لو مريت ايرترا بكال زي كونه بهقدف كم استدفرون زسقوره ما يكونون 15 عامت كابتو مكروم كيتمهرو إساس بزلقسلهم ناي مبصعان بدعين قالات أأمرهم عجيبهم زمصو فطراتهم زحلفس حلفه صحاف ترفه كم زبهال 15 عامت نحقن نحلنهم زي كونه نولك أسب أمينهم كخدو صنيحهم حزباو لأولنتنا يكبر زي كونه نتي إساسن هقدفن كونه لهم زصورو كينات بمدقاف نخبرت لألو مريتنا زتخف لهيوت يكفل كبل صنيحهم حجيجن يردايهم ما يردايهم إساسن هقدفن تطابقت مريتاو لألونت كم زي كونو تجاهد النوم لألو مريت إيرترا يكونن اتي بمدب تعفينو زنبر زولو حزب إيرترا اتم أملخت إساسن جوز مريتن بوقعي كي تحبرو $1 يشيت علوم كابرحوق زموص حيلان منقستاتن أب كبابينا زركبو سب جنزبن من أيناي كسات قديمو حازي على ما أقداسنت بزلو استراتيجيو مريتنا يقدادمو يشارت اللوم مريتنا نبناي وصا هاجرات وتهدراو مدبرات يسغاغر اللوم نحنا اتم واناتات دما زختامات قدام حدر كنكون نابصور مجزاتي يأتونا اللوم إذا فترة يكونن سلامونا يكونن سرعة قداف تلاخنا منقست قطر نابقو جلتات صومال كوينو كسرح صنيحيوم كمون تلاخنا منقست إيران نامنقس قاس حوتي نايمن كوينو كسرح صنيحيوم كابز حلف عامد كلتش حاسرت حامشن جمير دما مس إيران تفاتحي مس سعودية قال كيدان أسيري يبلنا اللوم قلم عرباوان منقستات كم هزبي نعانا نخبرتنا زي كوني نستراتيج كاو مريتنا كوكوزات صورو بغتان بتزواورن انقدع إساس كتبتبون بجنزب كتبورون جميرهم اللوم كاب أخبرت هزبي بارخوت قويتوتو زفتوالو إساس تما أبتب 23 تأرخلتش 10 شنز قبرو قال متأيق بناتنا دبلوماسيا وصحار زي كوني أبزوبا وقرن أفريكا تفتيرو بزول حد شكونتات ما نوريد لنا له قبل بواجه حزب المريتن جزياو أفيتا كم زرخبه بروح جيرو أتم به والله أما أملخت أمنة إساسن جوز مريتن لوم خي انتي تبلو كاب حلف قدلاتكم تماهيركم وننتي نفسكم دو تخونو ويس بتستلم دا أجباب تخدو ملسي كاباخم نسلي جزاء السخوم زينبر وجهها مرهريم سحاب مراخر معبوتات أريم ويقرنتي كندو خنت فديا هاي تسبقن قدين هاي تلمت من قدا تايدا قالو بقتا كوف كوف بلو مادا نبعدو وازايو زتعما خميلو قدن يوزفد سبن سبديلو وي تفغيري انبا ارتفديا قنا مرما ساناي لب دنجيته ولا تتلمت فغرن دي حليفة مبالي تحادر زحبر زسمر فغري كي مسلا موايا سريع واس لبانا مقوت نفس حليفة هيبا
ኣይተሓማን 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 ቁልቁል ዝድፍኡ ሕሰም ደውዲቕዎም ፍሬታት ኣፍልባ ቀራና ክመስል ተፈልዩ ዝርአ ነዕፅምቲ መንኮባ ኣይተሓማን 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 ሩወይ ተዓማን ፍቅር ኽደን ናፍቲ መጀመሩ ክሰግደላ ልበይ ኣሚኑ ስዕረቱ ትቐደ ኣብ ዕብዳናይ ፍቕሪ ክላዓል ዘይደልዮ ምስሉ ዘፍረሓኒ ዓይነይ ምስ ረኣያ ሕጂ እንደመፂኒ መበገስ ሪኡ ሩሑ ቕዛሓለመ ፈታዊ ኣልበ ነጥል መደይልዎ ኣማን እዩ ነይሩ ምስተመልከ ቐልበ ኣብቲ ቐደም ኣብቲ ቐደም ኣብቲ ቐደም ክግስግስ ክግስግስ ብወረ ዝፈልጦ ዝነበርኩ ፍቕሪ ተራይ ግዲ ኾይኑ ኣብ መርበቡ ኣቴ ኣትሪፍ ብንሳዕሪ ኣብቲ ቐደም ኣብቲ ቐደም ኣብቲ ቐደም ወፍቲ ቐደም ላላላላ ላላላላ እንታይ ኮይነ ኢሉ ሞገፃ ዝቐብር ገለሎ ናብ ልባ ኮነይልካ ተሰድረ የዋኽ ምስክነይቲ ርኸብዮ ኢልዋ ንልባ ደፊኑ ሽሻይ ጠቢርዋ ከም ሰተታ ዓለም መዓስ ጐልጐል ኮይና ትሚልካ ትስገር መኻልፍ ዘይብላ ኣዒንታ ኸም ቀደም ኣይደርፈሩና ከምዛ ተጋየሹ መሬት መሬት ምርኣይ ረጊመ ምርጋም ስመርገም ጠልመት ፍቕሪ ይበጽዓዶ ኢለዮን ማለቱ እምበሪ ከብደይ ባተዘርገመታውን ምምሳልያ ትበድል ትበደል ማንታይ እንዲያ ነይራ ላላላላ እንታይ ኮይነ ኢሉ ሞገፃ ዝቐምር ገለሎ ናብ ልባ ኮነይልካ ተሰድረ የዋኽ ምስክነይቲ ርቐብዮ ኢልዋ ንልባ ደፊኑ ሽሻይ ጠቢርዋ ከም ሰተታ ዓለም መዓስ ጐልጐል ኮይና ትሚልካ ትስገር መኻልፍ ዘይብላ ሓሶት ካብ ልሳን መራሒ ሃገር ምስማዕ ናይ ፍኹሰት እዩ ዘይትገብሮ ክገብሮ እየ ዝብል ቃል ምእታው ዘይኮነ ከም ዝኾነ ጌርካ ምዝራብ ዘየሎ ኣሎ ንዘሎ ድማ የለን ምባል ኣብ ዝኾነ ሕብረተሰብ ቅቡል ኣይኮነን ብፍላይ ብመራሒ ሃገር ካብ ዝብል ሰብ ዘይትግበር መብፅዓ ምእታው ዘይኮነ ከም ዝኾነ ድማ ከም ዘይኮነ ኣምሲልካ ፈታውን ጸላእን ብዝሰምዖ መራኸብ ብዙሃን ቀሪብካ ممدار زي لمود أبرئ سمخانو حقاون هزباون تحتات النزة فكت
ፖለቲካዊ ባይታ ኣብ ዘለዎን ሃገራት ብቐጥታ ዝሕትት ክሳቡን ካብ ስልጣን ዘሰናብት ፍቑሰት እዩ ምክንያቱ ህዝቢ ኣብ ልዕሊ ምምሕዳር ዝርከብ ሰብ ልዕሊ ኩሉ ህዝቢ እዩ ከኽብር ዘለዎ ንህዝቢ ብዝፈልጦ ሕጊ ክመርሕ ዓቕሚ ክንዲ ዝፈቕዶ ክገብር ዝኽእል መደባት ኣውፂኡ ናብ ተግባር ክወፍር ካብ ዓቕሙ ንላዕሊ ዝኾነ ወይ ንህዝቢ ኣብ ዘየርብሕ ነገራት ኣይኸውንን ክብል ኣብ ህዝቢ ዘሎ ፀገማት ድማ ከም ዘሎ ኣሚኑን መፍትሑ መደባት ኣውፂኡ ክሰርሕን ህዝቢ ከእምን እንዳኣምበር ነቲ ኣብ ባይታ ዘሎ ሓቂ ኣብ መስኮት ቴሌቪዥን ቀሪቡ የለን ኢሉ ዘይኮነ መልእኽቲ ክሕልፍሲ ሓላፍነት ዝጎደሎ ብሂወት ዜጋታት ምጥላዕ እዩ መራሒ ግደፍ ኢሳያስ ኣፈወርቂ ብምኽንያት ሓድሽ ዓመት 2016 ብ23 22 ጥሪ 2016 ቃለ መጠይቕ ኣካይዱ ነይሩ ካብቶም መብርሂ ክህበሎም ኣቐዲሞም ተዳልዮም ዝቐረቡ ነጥብታት ድማ ሓደ ኩነታት ደርቅን ኣብ ህዝቢ ዘብፅሖ ሓስያን ዝምልከት ሕቶ ነይሩ ኢሳያስ ብኣፀዋውዓ ኣምለኽትዩ ነቲ ሕቶ ክምልስ እንከሎ ብዘይ ዝኾነ ሰጋእ መጋእ ብዘይ ምግናን ጥሜት ዝበሃል የለን ኣቐዲምና ተዳሊናሉ ስለ ዝፀናሕና ዘሰክፍ የብልናን ሕቶ ስትራቴጂካዊ ኣካል ወይ መግቢ ከዚና ኢና ሕጂ ጥራይ ዘይኮነ ከዓ ወትሩ ከምኢና ንገብር ክራማት ኩሉ ግዜ ስሩዕን ፅጉብን ስለ ዘይኸውን ወላ ሓደ ክረምቲ ፅቡቕ ዝናብ ሃሪሙ ሩቡሕ ምህርቲ እንተረኸብና ብመን ይፈልጥ ከይተዳህለልና ንመጻኢ ዓመት ዝኾነና ስትራቴጂካዊ ኣካል ሒዝና ኢና ንጸንሕ ክብል መልሲ ይቦም ስትራቴጂካዊ ኣካል ዝብሎም ኣየነት እዮም ስለዘይ ዝርዘሩ ካብቶም ልሙዳት ኣብ ኣገልግሎት መግቢ ዝውዕሉ ኣዝርእቲ ሓደ ብሓደ እናጠቐስካ መልሲ ንምሃቡ እኳ ዘጸግም እንተኾነ ብሓፈሽኡ ካብ ነዊሕ ዓመታት ጀሚሩ ብሰሪ ስእነት ሰላም ናይ ልምዓትን ፖሊስን ንሱ ዝወለዶ ሕፅረት ዓያይ ጉልበትን ሕቶ ቀለብ ኣሻቓሊ ኮይኑ ምጽንሑ ምህላውን ግን ዘይሕባእ ሓቂ እዩ ሓረስታይ ኤርትራ ብሕፅረት መግቢ ተሸጊሩ ዘይሙስል መሲሉ ከም ዘሎ ዕዳጋታት ኤርትራ ገረውረው ኢሉ ብቐጻሊ ካብ ጎረቤት ሃገር ሱዳን ብወግዓውን ዘይወግዓው መንገዲ ወድዓከራ እትዩ ብዝኸበረ ዋጋ ክሽፍኖ ምጽንሑ ዓለም ዝፈልጦ ነበርቲ ከተማታት ባን ንምግዛእ ፍቓድ ወረቐት ካብ ምምሕዳራት ኣውፅኦም መስርዕ ሒዞም ዝሓድርሉ ዓሚቕ ድኽነት ምህላው እዩ ሎሚ ብደረጃ ዓለም ብፍላይ ከዓ ኣብ ዞባ ቀርኒ ኣፍሪቃ ሓያልን ፈታንን ምዝባዕ ኣየር ተፈጢሮም ዘለወሉ ወቕቲ ዘይከም ካልኦት ኣብ ኤርትራ ጥሜት ዝበሃል የለን ኢልካ ምምዳር ቅትለት ዳእምበር ከቶ ካልእ ክኸውን ኣይክእልን ንሓሶት ኣመልኪቱ ሓደ እዋን ብማዕከን ዜና ጎረቤት ሃገር ዝተመሓላለፈ መልእኽቲ ክንጠቅስ ሓሶት ብሕጊ ገበን ብሃይማኖት ሓጢያት ብባህሊ ነውሪ ይብል ምናልባት እቲ ነዚ ረዚን መልእኽቲ ዘቃልሐ ማዕከን ዜና ሓሶት ኣብ ኩሎም ሕብረተሰባት ዘይቅቡል ምዃኑ ሰብ ንኽመሃረሉ ኢሉ ዘመሓላለፎ ዳእምበር ከም ዝናትና ብደረጃ መራሒ ሃገር እሞ ብዋጋ ህይወት ህዝቢ ተጠሊዕካ ዝተዘርበ ሓሶት ንምእራም ኣይኮነን ናይ መራሒ ህግደፍ ሓሶት ግን ሕልፍ ዝበለ እዩ ብረገዝ ኢሳያስ ዘይኮነ ክዛረብ ወይ ክሕሱ ሎሚ መጀመሪኡ እውን ኣይኮነን ኣብ መጀመርያ ሰዓታት ብኻልኦት ክግበር ተባሂሉ ብጉልባብ ጀሃዳዊ ምንቅስቓስ ኣብ ልዕሊ ህዝብን መንግስትን ሱዳን ኣብ ረፅሚ ዝኣተውሉ ባዕሉ ብዘባርዖ ብዶብ ዝተመኽነየ ኩናት ምስ ኢትዮጵያ ተወሪርና ኢሉ ስምዒት ጉርሃት ኣረሳሪሱ ሰብኣውን ንዋታውን ዓቕሚ ሃገር ዘህለቐሉ ወያነ ሓደ ኤርትራዊ ወተሃደር ቀቲለ እንተኢሉ ሓሳዊ እዩ ክብል ዝመደረሉ ሙሉእ ንሙሉእ ናብ ወተሃደርነት ኣተሓሳስባ ተቐይራ ጎማኣ ከም ዝነፈሳ መኪና ኣብ ደውታ ኣትያ ንትርከብ ሃገር ናይ ሰላም ደሴትያ ምባሉ ጠንቂ ስደት ብኣሜሪካ ዝምራሕ ምዕራባዊ ዓለም እዩ ዝብል መሰረት ኣልቦ ክሲ ምቕራቡን ካልኦትን ብምዝካር ኣብ ማእከል እቲ ብደርቂ ዝተጠቕዐ ዞባ ዝነብር ህዝቢ ጥሜት ዝበሃል የብሉን ብዘይ ምግናኔ ዝብለካ ዘለኹ እናበለ እንተሓጨጨ መቐፀልታ ዳእምበር ሓድሽ ኣይኮነን እዚ ከም ኤርትራዊ ዘሕፍር ባህልን ኣባህላን እዩ ኢሳያስ ዝብሎ ዘሕፍር ዝገብሮ ድማ ብስመ መራሒ ሃገር ኣብ መራኸቢ ብዙሃን ቀሪቡ ንፈታውን ፀላን ዘስምዖ ሓቢእካ ዘይሕባእ ፍቑሶት ዕዳጋ ምዃን እዩ ክቡር የኽብረካ መጠን ነብሱ
ፎኩስ የፍኩሰካ መጠን ነብሱ ከም ዝበሃል ዝጠመየ ህዝቢ ሓጋዚ ከይረክብ ዝዓግት ኣብ ርእሲ ምዃኑ ነፍሰ ፍኩሰት መልእኽቱ ዝተኸታተሉ ናይ ርሑቕን ቀረባን ሰማዕቲ ህዝቢ ኤርትራ ከመይ ሕማቕ ረኸበ ዝብል ሚዛኑ ዝወረደ ትዕዝብቲ ዝገድፍ ምዃኑ እዩ ፊጩራ ወጋሕታ ኣዕዋፍ ክዝምራ ከምቲ ማል ከም ጽባሕ ሞዓልተይ ጀሚራ ምንባር ንኮንጎም ጅማር በብመንገድና ህይወት ንስጉማ በብዝጥዕመና ንዕድና ንገጥማ ምንባር ዕላማ ናይ ሓባር ዘይዓረፍ ጉያ ብዙሕ ሜላል ናይ ሓባር ሞያ ምንባር ከይረብረብካ ምጽማር መዓልታዊ ጉያ ነብሲ ወከፍሉ ናይ ሓባር ሞያ ምንባር ዘለካ ምፍቃር ሸውዓተ ጊዜ ወዲቕካስ ሸሞንተ ጊዜ ክትተስእ ክሳብታ ቁርባ ክትወፅእ ኩሉ ምንኪ ዘይኮነስ ንክውስኽ እዩ ዝነብር ዝጥዕር ዓቕሙ ዝገብር ካብቲ ሕማቕ ዝገጥመኒ ኩሉ ይኮነን ዝጓድኣኒ ዕድለይ ኣይትጥልምኒ ዘይዓርፍ ጉያ ብዙሕ ሜላን ናይ ሓባር ሞያ ምንባር ተፈቲንካ ምምሃር መዓልታዊ ጉያ ነብሲ ወከፍኒ ናይ ሓባር ሞያ ምንባር ሓያል ምዃን ፀዋር ፍትሓዊት ያ ዕድል ሳድያ ትህብ ሳድያ ትኽልክል ዕድልካ ክትጸፍቕ ትባላሓት ዕድልካ ክትመርሕ ጻማ ኣለዎ ጻዕሪ ኣድሪብካ ትሰርሕ ኣቤት ትጽመሞ ነብስኻ ትገንሕ ኣብ ባሕሪ ሓሳብ ትመሲ ትወግሕ መዓልታዊ ጉያ ነብሲ ወከፍኒ ናይ ሓባር ሞያ ምንባር እታ ናይ ሓባር ሞያ መዓልታዊ ጉያ ነብሲ ወከፍኒ ናይ ሓባር ሞያ ምንባር ሓያል ምዃን ፀዋር ኣይትተሓለሊ ዓለም ናይ ፀዋራት ያ ናይ ሰብ ዓቕሊ ክገጥማ የብሊ ልዕሊኣ ሓየሊ سناي كنصوع برهان قعزي تسفاشقنا نولع أوشتنا لو حيلي كوت زلمع سناي مني سناي نعقا أبرق رقب كهربات نبر زلقا أعمق تموت كمان دون حيلقا سناي مني نولد ولدي برهان قعزي تسفاشقنا وحنا مقدي شيشاي زلو ورائي لا يبرقت عودي سناي حسيبي سناي مني لعل تميتو نفشتون زحكني نصيح للمنفس بنابس تفتني أنا قناتي حتى تكون لومد حلمي نبوري تصميتي مردنا براس غلوي سلام بيتي تعنا نبرتي تتقفي وتهنتي دموع كزي زي سنشو وقتي قدر صحاي مستبنا برك معلو زري الوليتي سناي حسيبي سناي مني لعلي دميتو شدون زهقني زي حل المنفس منها بس تفتني سناي حسيبنا سناي نتصوع برهان قعزي تسفاشقنا نولع هاوشتنا نوحيك كوت زلمع سناي مني سناي نعقا أبرق كرمات نبر زلقا
أحمي بتمت بمنور حيلك سناي مني عشل معها هيوت جمر قرات لا لزلقا دافي كم كتب على ما يفرح جها دموع هوات يا زمني دموع الكفرقة تعرفلو وانا نفقر يا زمني نافيك عجيبك تحضرلو سقي حمام زسقرو ما قرد فعنا مني نقرو مرت بينات مزرعي ما قرد ما يسلام من نقرو سناي حاسبنا سناي كتوع برحل قعزي تسباشيقنا نولع عوشتنا لو حيك مجلنا سناي حاسبنا سناي كمني لعلي دميتو مبشتون زهكني بزين المنبس بنا برس تفتني سناي منين ولود ولدي سنك حاودا يقعزون ينوح من قدي شيشا يزلو راحينا يبرد عودي سناي مني سناي نحقا عبر الوقب كرمات نقر زلقا أحمي قتمت بمدون حيلقا انت يومين بار مسبلكو زي في اللي ينسب زكيري لومي نسانا زي اللي كمهري لو كم زتفتري تركم قوي جحيوتو عبكم لهيوت أمنات مسكري من برنمان تطبقو مسح مغي كابو تماهيري سلفنا هذا إرتراي وكبرى سمعتنا لوم زنبرنا حفشة مدبات أبزي زازمنا لنا أبزغ تصل حموس كسام راخب سنة كنين